ادا هاڻي ڳالهه ٻڌ، مان نه اڄ ٺهان نه سڀاڻي ٺهان، نه مان کي ڇوڪري کپي نه مان کي هي کپن، مان چوان ٿي مان مري وڃان نه منهنجي منهن تي به هي نه اچن. هي ته توهان پاڻ ۾ ٺهڻ واريون ڳالهيون ئي ڪونه پيا ڪيو، باقي پوء هتي مون وٽ ڇا جي لاء آيا آهيو ڌوڙ پائڻ؟ ادا تون وڏو آن، ڀاء آن اسان جو، تنهنجي ڪري توکي وٺي آئي آهيان، هي آخري ڀيرو آهي، هلي انهن کي سمجهاء. منهنجي ڌيء هئي ڪا وهٽ ڪانهي، جو هن کي سڄو ڏينهن ٿا گڏهه وانگر ڊوڙائينس، هي ڪم ڪر، ٻڌ ڇورا سڄو ڏينهن ڪپڙا نه ڌوئيندي آ؟ ها ڌوئيندي آ، ڌوئيندي آ پڦي، ڌوئيندي. ٻڌ ٻڌ. ٻڏي نه ٿو مرين، ڪپڙا پنهنجا پاڻ ڌوئي، ها؟ هيڏي هوڏي وڃان ته مينهن جا ڇيڻا هي ڪڍي، مانيون لولا ويهي ابتا سبتا هي پچائي، ڇا ڪندي آ؟ ادي صحيح ٿو چئي. ٻڌ هي هي ڇا ٿي چوي، ها ائين ڪندو آهين؟ صحيح ٿي چئي. اڙي ڳالهه ته ٻڌ، صبح سويري اٿي نيرن منهنجي ڌيء توهان کي پچائي ڏي ها، ڇيڻا اها ملڻ وڃي، ويندي آ ڪانه ويندي آ؟ ها ها ويندي آ ويندي آ. ڀاڄائي هي ڇا ٿو چوي توهارو پٽ؟ مان ڪوڙ ٿي ڳالهايان ها مان ڪوڙ ٿي ڳالهايان هي سچ ٿي ڳالهائي. جيڪڏهن تون ڪوڙ نٿي ڳالهائين ته بلڪل هي ادي به سچ ٿي ڳالهائي ۽ ڇوڪرو تنهنجو شاهدي پيو ڏي. عيد تي ڪڏهن لٽا وٺي ڏنا اٿئيس کڻ قسم. نه وٺي ڏنامانس نه وٺي. آئون اهي 2000 رپيا جو ڏنامانء گهمائي ڦيرائي آيس لٽا مان پاڻ وٺي آئي مانس آئسڪريميون پولڪائون وتي پئي گهمندي اڃا ننڍڙي آ جهولن تي پئي جهلي جهولن تي چوڏيل تي چاڙهيس. ها ها چوڏيل تي چاڙهيوس. گهمائڻ وٺي ويومانس چوڏيل تي معنيٰ ڦري يڪو چڪر به نه ڏنائين. ابا ڳالهه ٻڌ مون واري سدورڙي ڌي، جنهن گهر ۾ ڪک ڦني ٻيڻو نه ڪيو آ، پاڻي به آئون ڏيندي هئمانس، هتي توهان جي گهر ۾ سڄو ڏينهن نوڪرن وانگر رهي. ها رهي رهي. ٻڌ ٻڌ. ڀاڄائي، هي ٻڌين پئي نه؟ ڇا ٻڌان پئي، ڇا ٻڌان پئي، هي ته آ ٻارڙو، هن کي ڪهڙي خبر، جيڪو ها ڪندو سو ها ڪندو، ٽڪي جو ڪم نه ڪندي آ، ماني به مان کي ڏيندئي، سڙيل ماني جيڪا سڙي ويندس، اها مان کي ڏيندي. گهر ۾ ڪم سيکاريوئينس، چئي ٿي نه مان ڪجهه نه ڪرائينديمانس، سيکارينس ها نه گهر ۾ ڪم اچي ته. ها، هي ڪندي هئي. ڪندي هئي، ڪندي هئي. هي به ڪندي هئي، ها. ڳالهه ته ٻڌ، هي ٿانون جا ڍير جيڪي او مٿان به صاف ٿانء، اهي به لاهي ڍير منهنجي ڌيء جي اڳيان رکندي هئي ۽ منهنجي ڌيء مليندي هئي، ڪانه مليندي هئي، ٻڌاء. ها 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 مليندي الله سان مليندي مان جي اکين سان مليندي. بس. ۽ واڙي ۾ مينهن جا ڇيڻا ڪير ميڙيندي هئي؟ مان پاڻ مان پاڻ جا نه هجان ته هن کان کڻائيندي کڻندي ڇيڻا نه کڻندي. ها کڻندو هوس چاچا کڻندو هوس. ۽ انهي ڏينهن جو آئون آئي هيس ته ڇيڻا ته منهنجي ڌيء پئي کڻي سڄا اهو ٻوهارو اها پئي ڏيوي سڄا ميدان انهي ٻوهاريا ٻوهاريا ڪونه ٻوهاريا. بلڪل چاچا ٻوهاريا. اهو ماء کي ڏسي ماء کي ڏٺئين ته سمجهئين سندرو ٻڌئين ته مان اهو ڪم ڪيان ٿي. ماء کي ڏسي هونء ڪک به نه ڀڃندي ويٺي هوندي ها. ڳالهه ٻڌ، مشين توهان جي گهر ۾ ڪپڙن ڌوئڻ واري آهي. منهنجي ڌيء کان مشين بند ڪرائي ٽين جو ڪنو چاڙهايائون، انهي ۾ ويهي رليون ڌو. رليون ڌوتس ڪونه ڌوتس؟ اتي ڪوڙ ٿي ڳالهائين پڦي. اسان وٽ مشين ڪونهي چاچا. مان ٿو ٻڌايان اسان وٽ مشين ناهي. ها باقي تاڳاري کڻي واٽر تي ويندي هئي، اتي ڪپڙا رليون ڌوئي ايندي هئي، ويچاري سڄو ڏينهن اس تي ويچاري ڪم ڪار ڪري سڙي ويندي هئي. بس بس. هيڏي ڳالهه ته ٻڌ، ٽين ڪنهن چاڙهيو، اهي جيڪي هنڌ خراب ڪيائين اهي ڪنهن ڌوتا، مان ڌوتم انهي ڌوتا، مان کڻي وڃي واٽر تي ڌوئي آيس. ۽ ٽين جي هيٺان باهه ڪنهن ٻاري؟ مان ٻاري باهه. کڻ قسم، باهه منهنجي ڌيء ٻاري، هن ٻاري، منهنجي ڌيء ٻاري نه. ڌي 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 ٻاري. باهه ٻارڻ ۾ ته ماهر هن مائر ڌيئرو، جاتي باهه ڄڻي هجي نه ته هنن کان ڄارائي چوچڙي تيلي ها. ادا قسم ڀرائي پڇين، هي سڳوري عيد آئي هئي ها، عيد تي هن کان قسم ڀرائي پڇ، منهنجي ڌيء کي تو وڳو به وٺي ڏنو؟ ڪونه وٺي ڏنئي نه؟ نه وٺي ڏنومانس چاچا نه وٺي ڏنومانس. ٻڌ. مان جو وٺي آئيمانس ٻه جوڙا، مان جو لون جا ٻه جوڙا وٺي آئيمانس، تون نه وٺي آئين ته مان ته وٺي آيس نه. اهي ڪنهن جا؟ مان تنهنجي ماء آهيان يا هيء تنهنجي ماء آ؟ وٺي آئي هيس، وٺي ۽ آئي. عيد تي جيڪي مان 2000 توکي ڏنا هئم خرچي، اهي ڪاڏي ڪيئي؟ ماء کي، ماء کي، اهي سڀ پئسا ماء وٽ. هن مان کي ڏنا، مان ڇوڪريء لاء ڏنامانس ته وڃي تون هن کي وڃي ميلو لڳو آ گهمائي اچيس، ڦرڻيء تي چڙهي. اڇا ڦرڻيء تي جيڪا گول ڦرندي آ. ها ڦرڻيء تي چڙهي. شابس. ها چڙهي چڙهي. اڃا ڦرڻين تي ٿيون چڙهن. هيڏو ڦرڻين تي چڙهيون اڃا ڦرڻين تي. شرم ڪونهي حياء ڪونهي جيڪو هي ڳالهائي ٿي. ڪٿي ٿي ڳالهائي سڀ سمجهانس ٿي هن جي ڳالهه. ابا ڳالهه ادا هاڻي فيصلو ڪر. هتي منهنجي ڌيء ايندي، ابا ڪم ڪار ايترو ڪانه ڪندي. وڌ ۾ وڌ ماني پچائيندي جيڪو هن جو آهي، ماني پچائي هنن کي کارائيندي ڪي سڄو ڏينهن نوڪ ڪٿي مون وٽ ڪونه ڇڏنس، مون وٽ ايندي ئي ڪانهي. هي ظالم مائي جيڪا سڄو ڏينهن پاڻ گهمڻ ۾ منهنجي ڌيء کي ڇڏ ڪانه ڇڏيندي آهي نه. ادا ڳالهه ٻڌ، جڏهن هيء روز ايندي آ جاڙا کان نه جهل ڪتي کي سلام عليڪم هيء روز اسان وٽ ته ڇوڪري وڃي ڇا ڪري؟ هيء ايندي آ نه ايندي آ؟ ايندي آ ايندي آ پڦي ايندي آ. ايندي آ نه روز پوء؟ ايندي. ڀاڄائي ادي هاڻي ڳالهه ٻڌو توهان پاڻ ۾ ڪڏهن به ڪونه ٺهندو. باهه ڏيان. ٺيڪ آ ۽ ڇورا تون ڇوڪريء مان هٿ ڪڍ ڏيس طلاق مان تنهنجي لاء ٻيو بندوبست ڪيان ٿو. واھ ڙي واھ واھ ڙي واھ واھ جو فيصلو ڪيو اٿئي معنيٰ مون واري ڇوري جي زندگي تباھ نه ٽڪو ته لڳي ويس نه نڪاح جو شادي جو ٽڪو ته لڳي ويس نه ادا تون ڪهڙو فيصلو ٿو ڪرين انهن کي سمجهائين نه ٿو. ادي اهو ئي ته مان ڪلاڪ کان ويٺو توهان جو ٻڌان پيو جهيڙي جون ڳالهيون توهان جون کٽن ته مان ڪو فيصلو ڪيان نه. مان کي اهو فيصلو قبول آ منهنجي دل واري ڳالهه ڪئي ٿي ڇوڪريء کي ڏينداسين طلاق بس کپي ئي نه مان کي ها مان کي کپن ئي نه هي. چاچا هڪڙو منٽ لڳي آ توکي مان ٿورو صلاح ڪيان هڪ هيڏي آ چاچا هيڏي. ڪهڙي صلاح ڏينديس؟ هيڏي آ اٿي. نه ادا ڳالهه ٻڌ جدا رهندو جدا رهندو ها بس. هڪڙو منٽ تون منهنجو گهر ٺاهڻ آيو آهين گهر بگاڙڻ آيو آهين. بابا مان تنهنجو گهر ٺاهيان پيو نه ان ۾ هٿ ڪڍندي ته مان توکي ٻي شادي ڪرائيندس نه. سهڻي ملوڪڙي مان تنهنجي لاء تاڙيون ويٺو آهيان. ٻيهر اسان جي گهر تي چڱو مڙس ٿيندي اچ. تو جهڙا چڱا مڙس ٿيندا ته ڪا به گهر نه ٺهندو. مان هر ڳالهه ۾ جي ۾ جي ڪيان پيو ته تان ڪي ٺهي وڃون. تون وري طلاق تي پهچي وئين. نڪري وڃ چاچا منهنجي گهران. اڙي ها سچي ڳالهه آهي. هل ادا منهنجي ڌيء جو خانو خراب ڪري گهر ٿو ٺهرائي. بس ڇورا ڳالهه ٻڌ. توکي به آئون ٻڌايان ٿي منهنجو فيصلو اٿئي ته هاڻي پنهنجو جدا گهر وٺ. هڪڙو منٽ پڦي تون ويهه هڪڙو ڳالهه ٻڌ. تون منهنجي پڦي آهين نه. واهه جو پڦي کي رنگ ڏنا اٿو. هڪڙو منٽ هڪڙو منٽ. تون مونکي پادر لاهي واهي ڪڍ مسئلو ئي ناهي. هڻئي. اڄ نه هڻ ٻه ٽي ڏينهن کان پوء هڻ ٿورو ساهي ته کڻڻ ڏي نه هڪڙي ئي ڏينهن ۾ ماري ٿي ڀلا. اهو پڦي امان آهي ظالم آهي مان مڃان ٿو بلڪل. اوڏي مهل ڇو نه پيو ڳالهائينس هر ڳالهه ۾ ها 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 ڇو نه پيو ڳالهائينس. پادر هڻندي آ پڦي مان کي ڪٽيندي آ تون ويندي آ مان سان ڪتي واري حالت ڪندي آ. پوء هل جتا گهر وٺ ٻئي زال مڙس سکي زندگي گذاريو آئون به ايندس ويندس پئي آئون به توهان سان گڏ رهندس. ڏوڪڙ ناهن چاچا ملڪيت کائي آ سڀ ٻڌ اهو تون بس هن کي موڪليس واپس مان واعدو ٿو ڪيان پڦي مان هن کي هڪڙو به ڪم ڪرڻ ڪونه ڏيندس ٻوهاريون تاڳاريون ٻاگاريون شيڻا ٻيڻا سڀ ڪجهه مان کڻندس. چڱو ڀلا ٺيڪ آهي اهو به تنهنجي تنهنجي چوڻ تي هاڻي ڀاء جي اولاد ۽ تنهنجي چوڻ تي هڪ دفعو موڪلينديمانس جيڪڏهن ڪم ڪار تو نه ڪيو نه منهنجي ڇوڪري کان ڪم ڪرائي وري آئون پنهنجي وٺي ويندس. نه ڪرائيندوسانس ويهاري کارائيندوسانس واعدو. چلو ٺيڪ الله ٺيڪ خوش ٺيڪ ڪري پڦي ٺيڪ الله خيال ڪجان ماڻهي کي ٿورو مڙئي رعب ڏيکارينس ها. خوش.